ڈش ئسے نا تیاری کرین، پین کتغ اس جوڑ کرین، نمے نشان تسن۔ اور دا خننگ برے بالکل نن پنیر کرے، نت ئنا ہرا چانہ مریک، اودے باہی تے جوڑ کرین اور ہموڑے دب کرین کہ نمے نشان تسن شروع نا آخیر اسکان۔ اور دا یقیناً مزہ ءِ تون ملورے، بھاز بہترین، بھاز زیبا۔ تو دا سو تے خننگ برے، ماشاءاللہ۔ سوک ہم سڑسو بہترین۔ اور اوڑتون اوار اوار ہراکہ سبزی تا شاغاسن، او ہم بالکل ماشاءاللہ صحیح مسن، لائنگان۔ تو اراٹ تینا جوڑ کبو، مزہ بھی ماشاءاللہ، اور لیمبو تخان زی تا تاکہ لیمبو ہم خلبو تا اور مزہ کبو۔ تو نن پارین اسہ پین پوسکنو ڈش اس نم تیار کرین۔ تو مزہ ءِ خلبو، کنا بھاز دیر ہرفینے سن ہم ارے۔ تو ای پاوہ کرے the time scan کرے نن دا پائے شروع کین یخ مف، ٹھیک ہے، منت وار۔